گزارش اے ہے بھئی جیڑھے لنگر پاک کیتی ٻیٹھے ہو، اے مومن مہربانی کر کے مجلس گاہ اچ پہنچ ونڄو، تہاݙی مہربانی ہوسی۔ ہݨ جناب دے سامݨے ذاکر اہل بیت، ذاکر سیدزادہ سید عرفان بادشاہ صاحب اے پڑھدے پئن۔ انہاں دے بعد ذاکر اہل بیت میݙے عزیز توقیر عباس آئے ٻیٹھے، میݙے بھرا موسیٰ خان دا پتر ہے، او پڑھسی۔ انہاں دے بعد ذاکر اہل بیت واجب الاحترام میݙے محترم بھائی سیدزادہ سید انتظار حسین شاہ صاحب او آئے ٻیٹھن، او پڑھسی۔ دعا ظہور حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد، عجل فرج قائم عالم۔ جتنا چاہندے ہو ظہور جلدی ہووے، اتنی بلند صلوات پڑھو۔ دعائے صلوات پڑھو مل کے بلند۔ کافی تعداد ہے، اڳوں جگہ خالی پئی ہے، احسان کرو، مہربانی کرو، تھوڑا تھوڑا اڳاں آ ونڄو۔ ذکر باجماعت سوہݨا لڳدے، گھروں ٹرے وے تے اتھاں ہی آ ونڄو، مہربانی کرو۔ آؤ تساں ایں سائیڈ آلے آ ونڄو۔ دوزخ کو ہر طرح کا گناہگار چاہیے، دوزخ کو ہر طرح کا گناہگار چاہیے۔ جتھاں جتھاں بیٹھے ہو، دوزخ کو ہر طرح کا گناہگار چاہیے، جنت کو صرف شاہ کا عزادار چاہیے۔ سارے ہتھ بلند کر کے ہک تھکن شکن نعرہ حیدری۔ دوزخ کو ہر طرح کا گناہگار چاہیے، جنت کو صرف شاہ کا عزادار چاہیے۔ کھلتی ہیں، بند ہوتی ہیں، کھلتی ہیں، بند ہوتی ہیں اصغر کی مٹھیاں کیوں؟ 6 ماہ کے علی کو بھی تلوار چاہیے۔ بڑا سوہݨا ٻولے وے تساں۔ ہک رباعی شہزادے دی فضیلت اچ ٻئی سݨاواں۔ 6 ماہ کے علی نے تلوار کے بغیر، 6 ماہ کے علی نے تلوار کے بغیر کرب و بلا کی جنگ کا نقشہ بدل دیا۔ قاتل کو تھا اپنے تیر پہ گمان، اصغر نے مسکرا کے نتیجہ بدل لیا۔ مرحبا، مولا سلامت رکھے، میرا وطن ہے، بالکل بانی دی حیثیت ہے۔ ہک جملہ غربت دا۔ بہت بڑا ثواب ہے حسین کوں رووݨا۔ میں ہک عالم دین کول سݨائے، انہاں فرمایا، اے 100 شہید دی شہادت توں زیادہ ثواب ہے غریب کوں رووݨا۔ میں صدقے تھی ونڄاں۔ روزانہ سݨدے وے ذاکرین کول، علماء کول، جیڑھے ویلے مومن قبر اچ ویسی، بغیر سر دے لاش اٹھسی۔ آواز آسی، آرام نال پچھو، میݙی بھیݨ دے برقعے کوں روندے۔ میں نوکر ہاں سئیں، میں نوکر۔ بڑا ثواب ہے۔ رت رووݨ والا امام آ کھڑے پھپھی دے کول، پھپھی اماں، قیداں چھٹ ڳئیاں، ترے محمل مل ڳئن، رہائی دے پروانے تے یزید دستخط کر چھوڑن۔ محملاں تے پردے پئے لڳدن۔ پھپھی اماں، اڳے جݙاں شام آئے ہاوے نا، بڑے اوکھے آئے ہاوے، بے پلاݨے محمل ہن۔ ہݨ محملاں تے پردے پئے لڳدن۔ بڑی شان دے نال تساں وطن تے ویسو۔ او چٹی ݙاڑھی آلے بزرگو، شریف عزادار، میݙی سیݨ تلیاں ٹیک کے اٹھی ہے۔ ایویں پتر دے ڳل اچ ٻہیں پا کے آہدی، سجاد، وچ شام دی قید دے گزر ڳیا، اڄ میکوں پورا سال ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وچ شام دی قید دے گزر ڳیا۔ بزرگاں دی قلم دا لکھا ہویا بند ہے۔ اڄ میکوں پورا سال ہے۔ بی بی آہدی ہے، میݙی قید دا ہر کوئی سݨ ٻیٹھا ہے، عرب عراق وچالے۔ ونڄے وطن اتے دھی حیدر دی، گو ٹھاٹھ امیری نال ہے۔ بی بی آہدی ہے، پر کن ویسن میݙیاں گسنیاں تے، جیڑھے داغ ہن رسیاں والے۔ میں نوکر ہاں سئیں، میں نوکر ہاں، بڑی قبول مجلس ہے۔ میں نوکر ہاں چاچا۔ بی بی آہدی ہے، پر کن ویسن میݙیاں گسنیاں تے، جیڑھے داغ ہن رسیاں والے۔ سرحد کربلا تے آ کھڑن، میں بڑا چھوڑ ݙتے مضمون۔ جابر آہدا کھڑے، جے ٹر سڳدن تاں معاملہ توں لہا چا، نہیں تاں ولا مار کے ٹر ونڄ، جنگل نہیں اے جنت ہے۔ ماتمیو، مکاݨیو، جابر دی ڳالھ سݨ کے تیݙے چوتھے امام دی رت ودھی ہے۔ جیویں جو محمل اچ ݙیہدی ٻیٹھی، میں نوکر ہاں چاچا۔ بی بی آہدی، سجاد، اڳے تھوڑا رت رنیں، میݙا لال توں جابر نال ڳلاں کریندیں، تیݙی رت ودھ ویندی ہے۔ ذرا ایکوں میݙے محمل دے کول بھیڄ، میں خود پچھدی ہاں، پیدل ٹرݨ دا حکم کیندے؟ میں صدقے تھی ونڄاں۔ محمل دے کول آ کھڑے، ادب دا سر جھکایس۔ بی بی آہدی ہے، کیندا حکم سݨائی جیڑھا سݨ کے میݙا سجاد رت رنے؟ ہݨ ڄاݨدے ہو، چنڳے نوکر سرداراں دے نام ادب نال چیندن۔ جابر آہدا ہے، علی دے علی پتر دا حکم ہے۔ بی بی آہدی ہے، شالا نگری کوں رنگ ہو، وت ہک دفعہ وت ݙس کیندا حکم ہے؟ جابر آہدا ہے، حسین دی فوج دے جرنیل دا حکم ہے۔ بی بی آہدی ہے، ہک دفعہ وت ݙس کیندا حکم ہے؟ جابر آہدا ہے، معصومہ دے ماشکی دا حکم ہے۔ بی بی آہدی ہے، ہک دفعہ وت ݙس کیندا حکم ہے؟ جابر آہدا ہے، عالیہ دے پردے دے ضامن دا حکم ہے۔ بی بی آہدی ہے، تیرے تعارف توں لڳدا ہے، بڑی قبول مجلس ہے، میرے حصے دے آنسو آ ڳئے۔ بی بی آہدی ہے، تیرے تعارف توں لڳدا ہے، تیݙا سردار بڑی شان دا مالک ہے، لیکن معمولی مستور میں وی کوئے نہ۔ اگر تیݙے سردار دا حکم سݨدے ہوئے میں محمل توں نہ لہواں، تیݙے سردار اچ اتنی جرات ہے، میکوں محمل توں لہا گھنسی؟ عزادارو، جابر دا جسم کمبے، آہدے، بی بی، ایݙے وݙے سردار دے حکم اچ اے جملہ جو پئی آہدی ہیں، توں کوئی بتول دی دھی ہیں۔ میں نوکر، میں نوکر۔ بی بی آہدی، تعارف دا وقت گزر ڳئے۔ میں دھی کیندی ہاں، میں بھیݨ کیندی ہاں، میں ماء کیندی ہاں۔ ایویں قبر غازی والے پاسے دوڑے، قدماں والے پاسے سر رکھس، آہدے، فضل دا بابا، کوئی عجیب رنگ دے زوار آئے کھڑن۔ جابر، کوئی نشانی؟ آہدے، مولا، ترائے محمل، سالار قافلہ ہے جیڑھا خون ودا روندا ہے۔ مستوراں وی روندیاں کھڑیاں، میں نوکر ہاں سئیں، مستوراں وی روندیاں کھڑیاں، ٻچے وی روندے کھڑن۔ فضل دا بابا، ہک ڳالھ دی سمجھ نہیں آندی، اللہ واسطے ایں جملے دی توجہ کریں۔ ہک ڳالھ دی سمجھ نہیں آندی، اونویں تاں سارا قافلہ رو کے چپ کر ڳئے۔ موہری محمل اچ ہک بی بی ہے، جیڑھی آہدے، ونڄ اپݨے سردار کوں آکھ، شام اچ میں ٹراں۔ مرحبا، مرحبا، اتھے ہی میں ٹراں۔ جابر اوں بی بی کول تعارف پچھا وی۔ ہا مولا، کیڑھا نام ݙسایس؟ جابر آہدے، ام المصائب۔ لفظ ام المصائب ہے، قبر غازی ہل ڳئی ہے۔ جابر غلطی کیتی ہے، ونڄ اوں بی بی کوں آکھ، اپݨی سواری والا محمل میݙی قبر تے آ کے ٻہا۔ میں نوکر ہاں، اگر او بی بی لہہ پئی، ساݙی عزت کے رہ ویسی؟ ماتمیو، عزادارو، غیرت مند مکاݨیو، جابر دے پہنچݨ توں پہلے بزرگ پڑھدے ہن، علی دی دھی محمل توں لہہ پئی ہے۔ آہدی ہے، سجاد او نویں قانون گھدی آندے، اوکوں آکھ، ہݨ میں لہہ پئی ہاں۔ میں کیوں نہ ٹرساں، او تاں بھیݨیں والی ہجھ ہئی۔ بس تمہید ختم۔ بی بی آہدی، پردہ دارو، جیندے ہی کوئی ستا ہوئے اتھاں کربلا وچ، پہلے کہیں کول نہیں ونڄݨا، سارے پردہ دار میݙے اتے منت لاؤ، پہلے میݙے نال علماں والے دی مزار تے ڄلو۔ قبر تے آ ٻیٹھی ہے۔ بابا دعا کریں۔ زخمی ہتھ قبر تے رکھ کے آہدی ہے، شام دے قیدیاں دا سلام۔ قبر ہل ڳئی ہے، آواز آئی ہے، بی بی، نگری اکبر دی، حکم نوکر دے۔ بی بی آہدی اے، عباس، ݙو ڳالھیں ہن جنہاں دی وجہ توں میں لہہ پئی آں۔ پہلے تاں اس واسطے لتھی آں جو پیدل ٹر کے نگری دی زواری کرݨا چاہنی آں۔ میں چاہنی آں میݙا ٹرݨا سنت بݨے، قیامت تک زوار ٹردے رہون۔ مرحبا، مرحبا۔ عباس، جے ݙوجھی وجہ پچھݨی ہئی، قبر چھوڑ، لتھی میں اس واسطے آں، ہݨ میں او عالیہ نہیں جیڑھی نہیں ٹر سڳدی۔ مصلے تے ویندا ݙٹھا وی، بازاراں ٹردا ݙیکھیا۔ جیو، جیو، جیو۔ اکبر دے بابے دی مزار تے آئی، قبر تے متھا مار کے آہدی اے، بھیݨ جیندی ول آئی ہئی۔ آواز آئے، فاتحۂ شام ہے، میکوں شام دے مکمل حال سݨا۔ حق تاں بݨدا حال سݨا۔ قبر کوں ڳل لائس تے ماتم کر کے بی بی آہدی اے، تیݙے پیار دے زیور چن ویرݨ رڄ رڄ کے شام ہنڈائی۔ اللہ گواہ ہے، قبر ہل ڳئی ہے۔ آواز ہے، فاتحۂ شام ہے، مکمل حال سݨا۔ حق تاں بݨدا حال سݨاوے ہا۔ سجاد دا ہتھ پکڑ کے مزار تے رکھے تے ماتم کر کے آہدی اے، پچھے ݙیساں شام دے حال ویرݨ، پہلے اپݨا مال سنبھال۔ اللہ گواہ ہے، بی بی قبر کوں ڳل لائے۔ ایہو جیہاں ویݨ کیتا ہے، کربلا ہل ڳئی ہے۔ قبر اچوں آواز ہے، ممنون ہاں تیݙی او محنت دا، میݙی محنت کوں رنگ لائے نی، میں کسدا ریہاں۔ او نئیں ٻاہر آئی وو میݙے رلے ہوئے ٻال۔